يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الكريم في ذلك الآية لقوم يعقلون وإن تعجب عجب قولهم إذا كنا ترابا إنا لفي خلق جديد أولئك الذين كفروا بربهم وأولئك الأغلال في أعناقهم وأولئك أصحاب النار فيها خالدون يستعجلون بالسيف قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس لا ظلمهم وإن ربك لشديد العقاب ويقول الذين كفروا لولا أنزل علي آية من ربه إنما أنت منذر ولكل قوم هاد الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد كل شيء عنده بمقدار عالم الغيب شهادة الكبير المتعال سواء منكم من نسى القول ومن جار به ومن هو مستخف بالليل وسارب بالنهار له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما له من دونه من وال هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الله بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصب بها من يشاء ويجادل في الله وهو شديد المحال له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء لا كباسط كفيه إلى الماء يبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو والآصال قل من رب السماوات والأرض قل الله قل فاتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلق فتشابه الخلق ولم الله خالق كل شيء وهو الواحد القهار أنزل من السماء ماء فسالت أودية من قدرها فاحتمل السماء زبدا رابيا ومما يوقدون عليه في النار ابتغاء حلية ومتاع زبد مثله كذلك يضرب الله الحق والباطل فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال للذين استجابوا لربهم الحسنى والذين لم يستجيبوا له لو أن لهم ما في الأرض جميعا ومثل معه ابتدوا به أولئك لهم سوء الحساب ومأواهم جهنم وبئس المهاد أفمن يعلم أن أرجل لكم ربك الحق كمن هو أعمى إنما يتذكرون الألباب الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا ولا يتوجهون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن سلم من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار الله يبسط رزقه من يشاء ويقدر وفرحوا بالحياة الدنيا والحياة الدنيا في الآخرة إلا متاع ويقول الذين كفروا لولا أنزل عليه آية من ربه قل إن الله يهدي من يشاء ويهدي إليه من أناب الذين آمنوا تطمئن قلوبهم بذكر الله ألا بذكر الله تطمئن القلوب والذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب كذلك أرسلناك في أمة قد خلت من قبلها أمم لتتلو عليهم الذي أوحينا إليك وهم يكفرون بالرحمن قل هو ربي لا إله إلا هو عليه توكلت وإليه المتاب ولو أن القرآن سورة الجبال والقطوة الأرض كل نبي موتى بل الله لمن جميعا فلم يأس الذين آمنوا ولو يشاء الله هدى الناس جميعا ولا يزال الذين كفروا تصيبهم ما سروا قارعة تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله إن الله لا يخلف الميعاد ولقد استهزئ برسل من قبلك فأمليتم الذين كفروا بما حصوا فكيف كان عقاب أفمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء قل سموهم من تنبئونه بما لا يعلم في الأرض والظاهر من القول بل زين للذين كفروا مكرهم وصدوا عن سبيل يوم ينزل الله فما لهم من هاد لهم عذاب في الحياة الدنيا والعذاب الآخرة شق ما لهم من الله من واق مثل الجنة التي وعد المتقون تجري من تحتها الأنهار كلها دائم وذلها تلك عقبى الذين اتقوا وعقبى الكافرين النار والذين آتيناهم الكتاب يفرحون بما أنزل إليك من الأحزاب ومن الأحزاب من ينكر بعضه قل إنما أمرت أن أعبد الله ولا أشرك به إليه أبي وإليه مآب وكذلك أنزلنا حكما عربيا ولا يتبع أهواءهم بعد ما جاءك من العلم ما لك من الله ولي ولا واق ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله كل أجل كتاب ينفع الله ما يشاء ويثبت عنده أم الكتاب وإنا نريد بعض الذين أيضهم أو نتوفينك فإننا عليك البلاغ وعلينا الحساب أولم يروا أننا نأتنا ننقصها من ترابها والله يحكم لا معقب لحكمه وهو سريع الحساب وقد مكر الذين من قبل فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن قد الدار ويقول الذين كفروا
مرسلا لكي تفاضل شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. सूरत वाद मदनी सूरत नुज़ूल के शपक नवी 96 पस सूरह मोहम्मद ना नाजिल शुवे दे और तरतीब द सूरतों के पस सूरह यूसुफ ना रबत और ताल्लुक दी सूरत मक्की सूरत सरा पगण वजूह बांध दे यौदा मक्की सूरत के अदला लिया जिक्र कर बगैर तंबीहातो नुदी सूरत के अदला लिया जिक्र कई सरल तंबीहातो नुदी वजना और बसेरालो या मक्की सूरत के अदू इल्लल्लाह कार मिदादे कुल हाजी सबीली अदू इल्लल्लाह नुदी सूरत के तरीका दावत खई अल्लाह तखलक राबाली नु तरीका बसई मसला व बयाने पारी बांध बाद अल्लाह बयाने पारी बांध वाम से ला बयाने नुदी सूरत के तरीका दावत खई नुदी वजना और बसे वालो या मक्की सूरत के मसला तौहीद साबित शुआ वाक़िद यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम सब जेल क्या वदा मसला बयान करेवा नुदी सूरत के मसला तौहीद साबित ही बादिल्ला व पागे अमसिला पेश गई या मक्की सूरत के वेली वकाई मिन आयतिन यमुर्रून अलैहा ढेर दलाइल चिदई पागे बांधी तीरीगी नुदी सूरत के अगर दलाइल खई ददे वजना और बसेराड़ो या मक्की सूरत के नफिद शिर्फ इल्मुआ चालिमुल गैब बगैर अल्लाह न बलसूक निश्ता नुदी सूरत के नफिद शिर्फ दुआ दा बल्कि समझ शिर्क रात कई शिर्फ दुआ दुदी वजना और बसेराड़ो या मक्की सूरत इख्तिताम हो बसदाकत कुरान करीम और दुदी सूरत इख्तिताम हो बसदाकत कुरान करीम मुअब्दल वजूदी इम्तियाज़ात सूरत दा सूरत मुमताज दे दमिर सूरतुना बकफरत तंबीहातो सबले के तंबीहात जिक्र गई दास बबल सूरत की निशा दारंगे दास सूरत मुमताज दे बयान दे इत्मीनान कल्बी इत्मीनान कल्बी आबदी सूरत के जिक्र करे अला बिज़िक्रिल्लाह तत्मइन्नुल कुलूब दारंगे दास सूरत मुमताज दे बतस्बीह दराअत ويسبح الرعد بحمده دارنگی دا صورت ممتاز دے بیان دا امثلو صدیقی کم مثال ویلے ببل صورت کی نشتے کباست کفیل المال یبلغ فاہو وما ہوا ببالغے داود صورت نفر شرف دعا چدا اللہ نے بغیر برسوک لائق درا مدد کی دو نشتا او دا دعوت صورت دری زل ذکر کئی یو زل سوار لسم آیات کی لہو دعوت الحق دین زل بیا دیر سم آیات کی لا الہ الا ہو اور دریم ذل آیت نمبر 36 پک دیرشم کے اِلَيْ عَدُو وَإِلَيْ مَعَابُ تدری ذلہ دا دعوی سورت ذکر گئی
تقسیم دو صورت د مضمون به اعتبار صورت دری بابونه دی. اول باب تر آیت نمبر 14 14 آیات، دویم باب تر آیت نمبر 25 25 او دریم باب تر آخره پوری. پدې کې مختلف دلائل ذکر کئی. اول باب کی ادلہ ذکر کئی خالق لکل شیء هو اللہ، پیدا کرن کے دعال سے یہ اللہ دے. اول قسم ادلہ خالق لکل شیء هو اللہ، پیدا کرن کے دعال سے یہ اللہ دے. اول ترغیب ان کی قرآن کریم تا سورت زوات الراؤ نہ دے، اول کی ترغیب دے قرآن کریم تا. الف لام میم اللہ پوئی کی بمانا دی حروف دایا جنون کتاب دی والذی انزل الیک من ربک الحق. آواز چرا لے گئے شریر تاتا طرف ستان اشتیادے ولیکن اکثر الناس لا یؤمنون، لیکن اکثر خلق میں ایمان نراڑی. دائی بطور تمہید ذکر کرو اس عدلہ ذکر گئی. اول کے سمد اللہ خالق لکل شیء هو اللہ، پیدا کرن کے ظہار سے یو اللہ دے. اللہ الذی رفع السماوات، اللہ ذات دے جپورتا کھڑی دی اسمانینا بغیر استمنا چتوینیا غیلارا بغیر دستمو اسمانی پیدا کرے. ثم استوى على العرش، بیا برابر بخبل سلطانت عرش استوى على العرش ما يليق بشانه، سنجد اللہ شان سر مناسب دا. ثم استوى على العرش اور محکمات تفصیل کرو. ثم استوى على العرش وسخر الشمس والقمر تابع کریم ورسومائیو ہری آئی روان دی ترنیٹی مقرری تدبیر گئی کارنو آجی گئی دلائل خام خاتاسو بملاقات دربان دی یقینو کئیو لعلکم بلقاء ربکم توقنون. تنبیہ ذکر کرا هو الذی مد الارض، دیم دلیل دا اللہ ذات دے چورو لرے زمکا او گرولی بدی کی ورونا وانہارا وانہارا یعنی اجرا انہارا برولی علی او دا ہر قسمان نیونا پیدا کری بدی کی جوڑے دیا نرا مادا یوشی لیلا نهارا پتش بیلا و پروازو رد راشی شپا پتشی شپا راشی و رس پتشی. انہی ذالک الآیات لقومی تفکرون، بیا تنبیہ یقیناً دی کہ دلائلی دپار رہا قوم چگئی سوچ گئی. وفی الارض قطعم متجاورات، درم دلیل وفی الارض قطعم متجاورات اور زمکا کے ٹوٹی دی نیزدے وانڈو ندی یہ وان کی ہو سکی گی او بل کے بل سا یہ زمکا کی یو فصل کی یا بل زمکا کے بل فصل وفی الارض قطعم متجاورات اور زمکا کے وانڈو ندی نیزدے وجنات من اعناب وباغ دا انگورنا وفصلنا ونخيل وكجر سنوان وغير سنوان يوم على جدا جدا منذ على يوم على جدا جدا
کلمون یوی اداغین دکی دا خطری کل جدا جدا مندانی وجنات من آنا وباغنا انگرنا وزرنا فصلنا ونخيرنا وكبر سنوان وغير سنوان يوم والا جدا جدا مندن والا يسقى بماء واحد سكول شپوگو یو قسم باندے یو قسم زمکوا اوبدی او کجور جدا جدا دا خوندی جدا جدا دے يسقى بماء واحد ونفضل بعضها على بعض في الأكل ورکو منگا بعض دینا ببعض پخوراکی بعض کجور قیمتی دا غرلا خوگوا ان فی ذالک الآیات لقوم یاکلون یقیناً دیکھ دلائل لی دپاردا قوم چرائی کی آخلی وَإِن تَعْجَبْ او گتو تعجب کے دے انکار دا مشرکیننا زجر ورگئی فَعَجَبٌ قَوْلُهُمْ نَاسْنَا دا خبر دیو دا خلا پرے دے دلائلنا انکار دا قیامتنا انکار کئی چاگا دا دے ایضا گننا ترابن کلا جشو منگا خاورے نوائے منگا باپ پیدایش نوی کشو دا کسانی چی کفر کرے پراب وَأُولَئِكَ الْأَغْلَالُ فِي أَعْنَاقِهِمْ او دا کسان جی توپون بھئی پسٹون دائی کے غرغت توپون او زنزیرون بوتوا چولے شی سورہ سبا کی آیت نمبر 33 کے ذکر کئی درد ارشمہ وَجَعَلْنَا الْأَغْلَالَ فِي أَعْنَاقِ الَّذِينَ كَفَرُوا هَلْ يُجْزَوْنَ إِلَّا مَا كَانُوا يَعْمَلُونَ وَبَچَوْ مُنگا توقنا غرغت زنزیرنا پسرد کافرانو کے غرغت زنزیرنا بوتوا چو اولئک الاغلال فی آناقهم دا کسان جی غرغت زنزیرنا بی پسرٹنو دائی کے زنزیرنا وطا چاہی زکا زنزیر با دنیا کی خلق سپیتا چو پتاو زنزیر با سپیتا چو دلتا وہ پتاو زنزیرون واچائی سورہ حاقہ کے رازی ذروا سبون ذران فسلکوه اللہ بوئی خضوه فغلوه انہی دلاتو کنور پواچوئی ثم الجحیم صلوه ثم فی سلسلت ذروا سبون ذران فسلکوه پتاو زنزیرون بوتوا چاہیولی پتاو زنزیر با دنیا کی سپیتا خلقو چو او دل سپو کار کرے دنیا کی حق برسو پسے غپلیو زگوئی عرفی تمہیں اندیش زغوغائی رقیبان آواز سگان کم نکو ندرس کے گدارا عرفی رقیبان چگونا میارے گا دسپو غپارے فقیر لگنشی کیا مولے دائی بغاپی تخپل کار کوا خپل مشن مخ کے بیایا اولائک الاغلال فی آناقہم دا کسان چی توکن بھئی پسٹون دائی کے او دا کسان دی جہنم یان او دائی بھئی دی جہنم کیا میشا ادلے ذکر کو خالق لکل شین ہو اللہ وَيَسْتَعْجِلُونَكَ بِالسَّيِّئَةِ او بتلوار بغواری او تلوار غاری دیستانا عذاب مخیدنے کائنا او تاکی سرا تیرشوی مخیدینا مثالون دے پخوانو چنا فرمانی کرے وا نوغی دا اللہ سنگا عذابونو ورکڑو وَإِنَّ رَبَّكَ لَذُو مَغْفِرَةٍ لِلنَّاسِ او یقیناً ربستا خاوند بخن دے خلقتا علا ظلمهم علا پمانا دمعا
ما ظلم سرد ظلم ددائنا چه دای ظلم کئی او بیاهم اللہ معافی کئی وَإِنَّ رَبَّكَ لَشَدِيدُ الْعِقَابِ او یقینا استاد سخت عذاب والا ويقول الذين كفروا والدفع شبه کئی او زجر ورگئی بے انکار رسالت سنجی سورہ یونس کی شلم آیات کی ویلیو اماغ مضمون راواغستو ويقول الذين كفروا ايا کسان چه کفر کردے ولی نرازی پہ دوان دے او موجزال طرف درب ددنا انما انت منذر ولکل قوم هاد نو بیشکا تییر ان کے او دا پارا دا ہر یو قوم یا لار خود ان کے ہر قوم تا اللہ حدیر آلے گلے سورہ بنی اسرائیل کی پنلہ سمایات آیت نمبر 15 کی ہوئی وما كنا معذبين حتى نبعث رسولا منگانیو سزا ورکرنگی تراغی پورے چه راولی کو پیغمبر ہر قوم تے پیغمبر را لے گلے حادی را لے گلے لار خود ان کے را لے گلے چه سبای دلیل او بانا نہیں ہو چه ما تا چانو ویلی او زنا خبرو ما اللہ یعلم ما تعمل کل انسا وما تغیز الارحام اول قسم دلائل ذکر تفصیل برستو کوما خالق لکل شین هو اللہ ودین قسم دلہ عالم لکل شین هو اللہ چه خالق اللہ دے نو عالم ہم اللہ دے پار سے پوئے ہم اللہ دے اللہ یعلم ما تحمل کل انسا اللہ پوئی پاچ باریر زنانا وما تغیز الارحام واچ کمی رحیمنا وما تزداد اواچ زیادتی سمطلب سوکر دلگی مدی پیداشی دشپاگو میاشتو او میاشتو او سوکر دا مور بگیڑا دیری سارشی وما تزداد وکلو شئین دو بمقدار نغلوی پیداشی بچے دا مور بگیڑا ایساری او جے پیداشی نلوی سفگمائیم دا حالی کلپ نور سر جخت لڑشی نو چه خیارشی نو اغا نرائی کله د نور نه پاتې شي او بل هغه ور سره لړ شي نو هغه چې ښکاره شي نو غټي نو هر کال دی دا درې ورځې دا 2 ورځې ده بچې کله وړوکې پیدا شي او کله غټ وکل شین عنده بمقدار او هر یو شی د الله څخه په اندازه عالم الغیب وشهادت الکبیر المتعال پوهه دې په پټو په ښکاره او لوی ذات دے اوچت ذات لوی دے پہ ادبار دے صفات و کبیر متعال اوچت دے دے خیال دے مخلوقات سواء منکم من اثر القولا برابر دستا سنا اللہ تا آغا سوکا چھ پرو آئیوینا آغا سوکا چھ پتیزا ویدیوینا لرا کہ پرو آئی ام اللہ تا پتا کپتی زوائی نوم اللہ تا پتا دا یو حدیث کے راضی نبی علیہ السلام وی لا تفضلونی علی یونس ابن متا ما پا یونس ابن متا باندے مغور کوئی لا حدیث سے مطلب دے بلا حدیث کے خراجی نبی علیہ السلام وی لو کان موسیٰ حیا لما وساہو الا اتبائی اور بلا حدیث کے راضی نبی علیہ السلام وی انا سید آدم سردار دا اولاد آدم علیہ السلام دی حدیث بھی ایسا مطلب شو مطلب دا حدیث دا دے نبی علیہ السلام امام الانبیاء دے ورد انبیاء دے او الد جرازی لا تفضلونی علی یونس ابن متا دانی مطلب دا
چدا یونس المتانا کتا سوک ندی تلی زگاغت دریاب کے کتا تلیو دمہی پا گیڑا کیو نگاغنا کتا سوک ندی تلی او زمانہ برا سوک ندی تلی زگا اللہ اسمانون تا بوتل امام نگزای اسمانون تا بوتل امام برا سوک ندی تلی او دی یونس نا کتا سوک ندی تلی خمانگ اللہ تا برابر یو سنچ زمان دا حال نا اللہ خبرو دا حضرت یونس دا حال نا تک کسی خبرو تاکہ دا مطلب دے سواء منکم من اثر القول ومن جهر به ومن هو مستخف باللیل واسوک چاپٹی دنگوی دشبے وساربن بالنار او دنگوی دراز کپتور اشپا کی روانی اللہ تا پتوا ذکر وما شریوی یا من یرا مدل بوز جناحها فی ظلمت اللیل البہیم الالیلو واغزاتا چپتور اشپا کی دماشی وزر عمر شیوینی اغفر لعبد تابعا فرطاته ما كان منه في الزمان الاول نو اللہ بندہ تا دی بخناو کا ددنا چه مخی سے گناو نشوی اللہ تی واتا معاف کا لہو معقبات من بین یادے ومن خلفه ادرین قسم اللہ اول ذکر کر خالق لکل شین هو اللہ دیم قسم اللہ ذکر کر عالم بکل شین هو اللہ ادرین قسم اللہ حافظ لکل شین هو اللہ نگاہبان اللہ دے لہو معقبات من بین یادے ومن خلفه او دی انسان لا یو بالبصیرات لن کی ملائک دی مخی ددنا رستو دنا ساتی دلارام بن امر اللہ یعنی بی امر اللہ پا حکمنا اللہ اللہ حفاظت لملائک مقرر کری ان اللہ لا یغیر ما بقوم یقیننا اللہ نے بدلی آغا نعمت چپیا قومی تراغی چھ بدل کی دی آغا احکام چھ بدل باندے لازمی اللہ پہ احکامی خودی نو چھ دی احکام دا اللہ بدل کی نو اللہ پہ بیان نعمتون بند کی عذابون پہ شروع شی آمالکم ہم مالکم ستاسو آمال پتاسو حاکمان گرزی دلیوی ذکا علامہ اقبال مویہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نو جس قوم کو اپنے حالت کے بدل خیال اپنے حالت کے بدلنے کا اللہ چر دا قوم حالت نے بدل کرے سو پورے چاگئی دخپل حال بدلو لو سوچ نہیں کرے اور خپل حال بدلو دائی چا اللہ احکام بدل کی نو اللہ عذابون شروع کی بیان سورہ روم کے آیت نمبر 41 یو سالو اختمو گو رہی نو آلتا ہوں ویو سورہ روم آیت نمبر 41 یو سالو اختمو ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس ظاہر شفساد اچھاو دریاب کے بما کسبت ایدی الناس پس سبب دا عمالو دا خلقو باندے پس سبب دا چکڑی لاسنو خلقو یعنی دا خلقو دا عمالو دا وجنا بما کسبت ایدی الناس پس سبب دا عمالو دا خلقو باندے دارنگی سورہ سبا دو اجتماع سی بارہ سورہ سبا آیت نمبر 16 شپارسم فَعَرَضُوا فَأَرْسَلْنَا عَلَيْهِمْ سَيْلَ الْعَرِمِ وَبَدَّلْنَاهُمْ بِجَنَّتِهِمْ جَنَّتَيْنِ ذَوَاتَيْ أُكُلٍ خَمْطٍ وَأَصْلٍ
وشين من صدر قليل باغونو مولا پر نورو باغونو بدل کرو آمیوے ام ختم کر جاڑگاں بکی پیدا کرے اولے ذالکا جزیناہم بما کفروا وحل نجازی اللہ الکفور دا سزامی ورکا بسودا ہیچ دائی کفر کرو وحل نجازی اللہ الکفور سزامی ورکا منگا مگر نا شکر ہوتا چاچے نا شکری کرے دا اللہ پہ عذاب نراؤستی دی ان اللہ لا یغیر ما بقوم یقینا اللہ نبت لئیے آغا نعمت نچے قوم باندی تراغی چھ بدل کیا آغا احکام چھ بدائی باندی لازمی وَإِذَا رَادَ اللَّهُ بِقَوْمٍ سُوءًا او کلا چھ رادو کی اللہ پہ قوم باندی دا عذاب فلا مرد له نشت واپس گیدو کون گیا غیلا وما لهم من دون اللہ من وال وما لهم من دونی من وال او نوی لرا بغیر دا اللہ نا من وال سوک متصرف سوک معاون اجد امداد بلکیو دے بخلاص کی والذی یریکم البرق خوفا و طمعا سلورم قسم اللہ دری قسم اللہ ذکر کر خالق لکل شین هو اللہ بیا عالم لکل شین هو اللہ بیا حافظ لکل شین هو اللہ اسوی متصرف لکل شین هو اللہ متصرف پارس کیا اللہ دے دا اللہ غزات چھ خیطاف دا پرک بروک دا پارا دا یر دا تامی یر دا مسافر دا پارا چغت قدم تیس کی اوزان بادائی تو رسی تم دا مقیم دا پارا چاپ تمی باران براشی و ملک بخڑوف شی وَإِنْشَوْ صَحَابَ سِقَالِ او چتیور یدرمی درمی وَيُصَبِّحُ الرَّعْدُ بِحَمْدِهِ پینزم قسم اللہ وَيُصَبِّحُ الرَّعْدُ بِحَمْدِهِ پینزم قسم اللہ كُلُّهُمْ مُحْتَاجُونَ إِلَى اللَّهِ طول محتاج دی اللہ تا انسانان رو پریدہ ملائک اللہ تا محتاج او دا اللہ حمد و ثنا ہوئی پاکی بیانی رات فرشتہ پستانی دا اللہ باندے لگیا دا اور نور ملائکت یرد اللہ نا ویرسل سوائقا راجی تندرنا نورا صحیب دی سرا چاہتا چخو حسیدہ اللہ وهم یجادلون فی اللہ اور دی جگڑ گئی بدین دا اللہ کے دی جگڑ گئی بتوحید دا اللہ کے وہو شدید المحال ابھی دا اللہ سخت طاقت والا یا محل دا اللہ دے سخت تدبیر والا عرب وی محل بالرجل اذا مکر بھی کلچ دیا تن تدبیر کی وی محل بالرجل نمانا دا وہو شدید المحال اور دیدہ اللہ سخت تدبیر والا لہو دعوت الحق پھکل دلائل ذکر کر خالق لکل شئین ہوا اللہ عالم لکل شئین ہوا اللہ حافظ لکل شئین ہوا اللہ متصرف لکل شئین ہوا اللہ کلهم محتاجون الاللہ لہو دعوت الحق نو خاص دے اللہ لا بلند رشتیا نو دے کرامدد چھ خالق اگا دے عالم اگا دے متصرف اگا دے حافظ اگا دے نو یاغا اللہ را مدد کا لہو دعوت الحق خاص دے اللہ لا بلند رشتیا والذین یدعون من دونه آواز کسان چھ دیرہ مدد کئی بغیر اللہ نا
قبولتیا نشی گل دیلوا ده هیچ شی الا کباسط کفیه الی الماء اور نده مثال ده مگر بشان داغو دونگی اللہ سنو لرو بوتا حضرت شیخ القرآن اللہ دی برحمت نولی گی ویزو موزمہ مرگرے منگیا والی تروانو جانگیری کی پسٹیشن باندے شپاوا انوے نوے باران وریدو زاو مرگرے میو مرگری جمعیه ذاتو دشا او ما کتاب کوتو دا امام ابن تیمیہ رحمت اللہ علیہ کتاب اقتضاء الصراط المستقیم ما نوے اغسطے ہو نمان غطوی زرزبت اسٹیشن کی مطالعہ کما او تو دشا اگر بیس تاریر ریڈا والا او دشا او ما کتاب کوتو ناسا پاگرا پاسے ما توی اللہ دعاو کا پاسے دعاو کا میں خبر مکوی دعاو کا خلق حج لٹلوی غمات آدم خواہ حج لبوزی مائی او پاگا کال بیا اللہ منگ حج لبوتلو پیسی وینا منگ سارا خو اللہ اسباب برابر کرل بیا غمات آئی چھ ما خوب لی دے او اللہ خوب گوئی چکستاوا مرگر دعا غواری نوزی قبلو ما نماز زکتا تاوئی شیل قرآن وی من ناستو آغاو دش زناستو ما شپا نیمی تورسی دا ما سلطان شو وی بدی گریل گاڑی راگی او ما دے چو تخطو نزایونا منگا ڈبی توقتو ڈبا دا فوجیانو وا منگ دا پتاوانا او پدی کی گاڑی روان شو ریل گاڑی روان شو یو سپائی راگے منگ دا کچھے ما اتائی چی دا خوست ریل روان دے دے ثم کچھو مخ کی با سٹیشن کی کچھو بلے تبو خیجو یگوی چی ننا کچھے بارانم دے پا منگ بارانم وریگی منگوی دا خیر دے منگ با دے دروازہ کی ادریگو آفانو اللہ افسار آواز ورگ یہ پریدہ مڑا خیر دے را خطلی دی اس دی یہ منگ دا دوارا اولادیو دا ڈبا چے روانو شوا یو فوجی غزل شروع کو دا زمانی او غزلو ہم مزار محمد پہ مر جائیں گے دا سے غزلو چلے شروع کر ما دا سی غزلو قتل چھ بیامیو قتل دا مرگر ما تا پیشاروی چھ خدای تا گورا اس حسنت دی دا مسئلہ شروع کیا منگا دا ڈبی ناسے مائی غصہ دی ہم منگا غور دی یہ ما اتائی چھ گیڑا بدری ڈاکشی تب ایغام شاہ وی ما بیاو قتل اس دے مرگری سر میں غم دے وی آگا افسر تماوی چھ دکھو دا شیر غلط ہوئی وی آگا ما توی تم گویا ہو تم ایلسی ہے ڈمی مایا ہو وی آگا وی دائی خو خواندو کو علی زیوہ تا برابر کئی او زمان دا مرگر زیاد کی گی چھ کار خو بھئی ہو جوڑائی یعنی ما دائی برابر کرازا کی دائی پسیٹ کینا ازم منگ تا غزلو آیا ویچے ما شروع اکلر ماوی ہم مزار فرنگی پہ مر جائیں گے خاص مسلم وزیروں کو کٹ لائیں گے دا شروع میں اکلا دزاننا زگدائی روان وزیرستان تا او پاگ وقت کی وزیر مسیطو دا انگریز خلاف دا فرنگی خلاف بغاوت کرے ہو نو دی اگئی پسی لے گل نو امائی جے ہم مزار فرنگی پہ مر جائیں گے خاص مسلم وزیروں کو کٹ لائیں گے وی جوردائی را پاسے و دا خسوک ملا دے وی پا منگے را دو کو شراب برشو اغاب سر و توی سبر ہو گئی
ما ته وایي چې ته خو مولای ته خو مجلسي نه ډم نه ما یاو بدعتان ته دې ډم ولې وي ما ورته وایي چې زه چې کومه مسله کومه هغه بغیر د ځان د خاورې کولو نه کېږي خپل حیثیت به غورځې الله باغه کې ما ته وایي چې نو خیر دی ته موږ ته تقریر وکړه کنه بیان وکړه ما ډېره ښه وه ما قرآن مجید راواغست ما سره غاړې ته قرآن مجید و قرآن مجید مې راواغست او ما سوره رعد شروع کړو دا دلائل دغسې وامه او راجمع کوم او مسله به تفریق کومه شپه یې نیمې نه واوښته بیا هغه صوبیدار میجر چې هغې سره بیا هغه وایي چې جي اوس بس کا ډوډۍ خورو بیا به راته درس کې ما ټیک ده ما قرآن بند کړ هغې ډوډۍ راواغسته او د فوجیانو ډوډۍ خو ډېره مزېداره وي پای کې دا سرې کړې غوښې او دا مزېدار څیزونه هغې راواغستل ما ته وایي چې راځه ما چې زه خو نشم خوړی زه خو په لوټه باندې ښه کار کوم مسله کوم او زه ډوډۍ ډېره وخورم بیا زه نشم کولی نو زه ډوډۍ نه خورم زما دې ملګري باندې وخوروي ویې ښه هغه ته یې راځه کښېنه هغه کښېناست د هډوکو نه چکونه وایي وی چې ځان یې موړ که دی وی چې جي بیا درس شروع کا مار زما دا ملګری ستړی او دته په دې بره برد باندې ځای سم کوي چې دی وته شي ملګری سملاست په یو سترګه ما ته ګوري او ریځه وایي چې ته کور درس ما خو مزې وکړې وی زه راز په ګېډه لاس راښ کړم اشاره کې ورته وامه چې ما خو تا ته ویلي چې ګېډه به ستا ډکه شي ځان به پې زه خاورې کړم او مزې به پې تاسو وکوي ما بیا درس شروع کړ دا فوجیان جاړي موږ میاں علي ته ورسېدو او سهار سبا په ټیم لږ پاتې دی یو لار د تخیلو ته ځي او بله میاں علي ته ځي په دغه ځای کې موږ جدا کېدو ما چې درس بس کړ نو فوجیانو ما ته وی حضرت موږ ته دعا کوه موږ ډېر مجبوره یو او موږ خپل دعا کې ير نه کې او هغه صوبیدار میجر کوڅ نو په سټیشن کې دعا ټوکرای میوه راواغسته وی دا یو ستا ده یو دې ملګري ده هغوی رخصت شو ما خپله ټوکرای میوه ملګري له ورکړم دا هم ته واله ما ورته وایي چې توحید نه بود گنج خدا بود ته پې مور شوې او ما پې شپه وخوړه شپې پې وخوړې ځان یې پې وکړو مزې پې نورو وکړې له دعوت الحق ما به دا دلایل ذکر کول او دا به مې راجمع کول او مسله به مې تفریق کوله دلایل ذکر کړل خالق لكل شيء هو الله عالم بكل شيء هو الله حافظ لكل شيء هو الله متصرف في كل شيء هو الله طول الله تدي محتاج له دعوت الحق خاص دي الله لا بلند رشتیا نو دے کرا مدد وردانی مثال پیش کئی چې بغیر دا الله نه بل څوک را مدد کوي دا سیدا لګه د اوبو په غاړه ناس او لاس یې اوږده کړي دي او اواز کوي واوبو راشئ واوبو راشئ هغه اوبه د خولې لار راتلی شي نشي راتلی څنګه چې هغه نشي راتلی نو غیر الله نشي را مدد کیدی الا کباسطک فی الماء نه مثال دې مگر بشان دون ګلاسونو له اوبو ته دې پاره چې رسیږي خولې دته وما هو ببالغه او نه دا رسیږي خولې دته
وما دعاء الكافرين الا في ضلال الکافر آغا چاہتا ہوئے چاگا بغیر اللہ نبل چاہتا را مدد شوئی ندا چاگا کافرانو مگر گمرائی کیے او کو وللہ یسدو بیا دلائل اللہ بتا بیدار دیا چبر دیو خکاتا کخونے ویو کبزور وذلال بالغدو والآصال او سوری ددائی سہرہ و مازی کر ستا سور استا اختیار کے ندے سار یو خواہی یو ماخام بالخواہی ام المومنین ویو کننا فی منتصف النهار من غرمن استو اذا بذل رسول اللہ صلی اللہ علیہ وسلم چناس آپا دا نبی علیہ السلام سور راخ کارا شو وی دا پیغمبر سور نولی نو قل من رب السماوات والارض وایا سوک دے رب دا اسمانو دزمکو دائی بغلشین وایا اللہ و زجر بشرک قل فتغستم من دونی اولیاء وردوایا پیغمبران وایا تاسنی ولی دی بغیر دا اللہ نے مددگاران لا یملکون لانفسهم واقدار نیزانون لا ند نفع و ند ضرر نو آیا ہے برابر رن دولی دون کے رن مراد معبود باطل بصیر مراد اللہ رن مراد مشرک بصیر مراد موحد کلد والا برابری گی ام حل تستوی الظلمات والنور نو آیا برابر دی تیاری اور ناگانی ام جالو للہ شرکا آیا اگر دی اللہ لرا شریکان خلقو کا خلقین چدائی پیدا کردے مخلوقات پشام پیداش دا اللہ نو گڑوڑ شا بدائی باندی پیدایش فتشابہ الخلق علیہم گڑوڑ شا پیدایش بدائی چدا اللہ پیدا کری دیو دا زیارتونو دائی باندہ گڑوڑ شو قل اللہ خالق کل شیع وائے پیغمبرہ اللہ پیدا گنگ دا عرشی دے او دا اللہ دی یکی و زورور انزل من سمائی ماہا اس مثال پیش کئی دا مسئلے چھتا مسئلہ بیانے دا سے دے لگا خوش اکمل کی او پاگی باندی شبدار بارانوشی باران چیوشی بغرونو نو آگا اوبا پا خوڑونو کرا روانی شی ہر خوڑ داغی مناسب ڈکی گی دا اوبا چراشی سیلاب دا خڑ اوبی او پا دے خڑ اوبو کے زگونی چرا اوبا پا یو بلورزینو زگ جوڑی دا سپینا او پا دے اوبو کے مارانی زکا زائی پا زائی سوڑی دے مارانو اگیتا اوبا لڑی شی نو گئی راوزی دا مارانو پا کراروانی او دا اوبا دا برن دا غرون نا دا کانون نا سرم زان سرراڑی نو اگا سرم پا کراشی دا خری اوبا یو رد دوئی بیا دا ختمی شی سپینی اوبا پاتی شی اگا زرگونه چه پا کراغلی اگا اوچ شی اگا ماران چه پا کده برن راغلی نو الکانو سخا لختی او دا خوڑ پا غار اولاری او دا ماران جبوی او دا اختر روانی او جسنگ راجی نو آره پا لخت وی امڑیه یو کال خوڑ راغلو کود شم یمان دگا دا اولارو لخت و سما سکے بابا ماران مرو ماران مانسی که ویدا دے اتم میں مڑکڑلو یو غا ایخی ہو را ماران با گراروانی ہو جبوئی ہو آزاگون اوچی آخری او بخاتمی شی سپینی آغا سپینی اوبون که بیا سر دبارا میں اوبو راوری نزرگران چیریو کی آغا سرت نواتو کی
او داغی نا زیورات جوڑ کی داغی نا دورونه داغی نا نتکای داغی نا پیزوان داغی نا تیکا جمر حاطف جوڑ کی داغی نا لاکت اولاد زمانو پا بہترین زائنو باندی بیا پراتی پا وقت دورونه جنگی پا پوزا کے نتکای پیزوانی پا غار باندی لاکتی آگے بیا چولی دغه سے یو ملک انتے شرکیات دی خوچتما صلی او قرآن وائی بارانوشی خڑے عبراشی دا مرتدین مشرکین او دا غی جلسون او دا غی جلسے او دا شروشی او سنج بدیوبو کے مارانی او جبے وئی نو دغه سے پدې کې دا ناکار مليان برا رواني جبه دوی پمپلې او وابي شروع به معتزلي دي الکانو څنګه لختي دا سر ولا وایي او څوک یو پلا بسونو کې پټ شي څوک بل پلا څوک ګروپ شي اولاد شي تختی او غزګونه ویا سپین پټکی سپین پاگلای د ملایانو گورم چشم نیزده د دریاب زگو خیچی نو آغا سپین پٹکی چابه والی او آغا لگا دریاب زگ رکشی او آغا خڑے او بے او سور ازی شور شاری آغا ختم شی او سپین او با پاتی شی ستا بیان با پاتی شی او سنج آسر او سپین داغین زیورات جوڑ شی زمانہ پا بہترین زائنو باندے پا سینہ باندے لاکٹی پا مرائی نے چاپیرا داغی اغتائی تلائی پا تندی باندی جمری پا وگونو کے دورونا بالائی ندارنگی خلق بتالا دزڑا پاس ازائی درکی تو داغی دزڑا دستر کو تورو گردے پزرد اللہ فائدر کی پتا بزان قربان نہیں وہ مسئلہ بیان کا مثال دا سے پیش کر انزلان سمائی ما مثال بیان مسئلے پشاند بوبانے چھوے ورائد برنا فصالتو دیا تم میں قدرہا ابئی الگاڑی پخبلا اندازہ فاحتمل سیل زبد الرابیہ یو کال میں دازائی وے ادھے جون میاش و گرمی وا اخوان راغلو دا چپی والے طالبانو ارتا قتل فاحتمل سیل زبد الرابیہ او پور دبگی سیلاب زگو جد شوئے زگونا غبالات شی ختم شی او ستاغا مسئلہ و پاتی شی وابیر اللہ شرع کے سپردن زیر خاک خاک افشنا بخورد گذوش دخوان ماند بڑائی دا سے لا خارو خوڑا چڑوڑو کی پاتے نشو زندستنا میں فرغ نوشی روان بادل گرچے بسے گزشت کے نوشی روان ماند دارنگی چاچے کار صحیح کڑوے داغنون پاتے شوے انزلن سمائی ماء مثال مسئلے بشاند بولے چوے ورائد برنا فصالتو دیتن بقدرہا نو بھئی الگاڑی پفلے اندازہ فاتمل سیل زبد الرابیہ نو پورتگی سیلاب زگوچت شوے او دا غسنا چه بلی غیبان خلقور دا پارا دلا ڈولو کالو او متائن زبد مثلو یا نور سامان زد دے پشاند دے باندے سن چاگا سرا اسپینا دو زنانا با بہترین زائن پراتی تو مسئلہ بیان کی تب دا خلق دا زڑا تورو گردے او دا سترگو تور باو گردے او دا زڑا سار باو گردے کذالک یضرب اللہ الحق والباطل دارنگی بیانی اللہ مثال الحق والباطل فاما الزبد فیضب جفاء ہر چیز زاک دین اللہ بشی بیکارا
واما ما ينفع الناس او هر چه آگا دے چه فائدہ ورگئی خلقو تا نو اگلو پاتشی دنیا کی چاچے صحیح کار کڑے داغنون جوان دے دے داغنون ندے ختم شوے او چاچے غلط کارونا کڑی لالل داغی نوم ختم شو کذالک اضرب اللہ الامثال نو دارنگی بیانی اللہ مثالونا دا پاردا گسانو چه قبول دیائی کا دو حکم نراب الحسنانو غیلد جنت آغا گسان جائی قبول دیان کئی دیا اللہ کشی دی لراغا سے جسم کا کلی ٹول او پشاند دی باندی سرل دینا حفیدیا ورکی پا دی باندی نو بیابم قبول نشی اولائکا لہو سول حساب او دا کسان جی دی لگے بد حساب او زائد دی جہنم او بدا بھی چونا دا جہنم او فمن یعلمو نبیا دلائلو آیا آغا سوچ جارا پوئی گی انما انزل الیک من ربک الحق چه بیشک آغا چه تا درالے گلشو طرف دربستانا اگر رشتیا نو دے پشاند آغا چاوے چگا ویڈون دا دوارا کل برابر دی انما تذکر اولو الالباب بیشک پندخ لیا قلمند آغا کسان جے پروالے گئی پا احکام دا اللہ ولا ينقضون المیثاق اور نماتی وعدی آغا کسان جے پورا گیا چھے حکم کردے اللہ پاگے باندے ایو صلا ایو ادا چھے دا دکڑیشی او یرید اللہ نا یرید بدے صاحبنا او آغا کسان جائی صبرو کا ابتغاء وجه ربهم دا پارد لطلو رضامن تیاد رب دائیو ابتغاء وجه ربهم ہوئی کلا کلا سڑے صبر کئی دا مجبورائنا چوا سے نرسی پختانو دا دل سڑی میرا شریف خوی خوخی چه سویلو چاہتا نشین دا وی شریف دے آغا شریف نہیں ہو آغا سویلو نشین شریف آگئی چه داغه وس رسی ڈانڈائی پلاس کی طاقت پلاس کی بیام چاہتا غگ نگئی او پخطری کیا خبر آگئی دا شریفین والذین صبر ابتغاء وجه ربهم او آغا گسان آغا دیا قلمند چاہی صبر گئی دے پار اللہ ٹولو دردا منتیاد رب دو دیو واقامو صلاة پابندی کئی دی موزا او خرچ کئی دی آغنا چه منگ دیلا ورکڑوے پٹاو خارا ویدرون بالحسنت سیئا او دفع کئی پا خبر باندی بد خبر اللہ خبر بیان دا اللہ دو دین کئی بد خبر پہ دفع کئی خکارون کئی بد پہ لرے کئی اولائکا لهم عقبت دار دا کسان جی دیل دے انجام دا آخرت جنتون دا نیش گرائی عقبت دار مبدل منہو جنات نا بدلو جنتون دا نیش گرائی دن نکی و دیتا او سوچنے کانی دا پلارانو دینا دا وازواجہم و دا بیبیانو دینا وازواجہم و ذریاتہم و دا اولاد دینا او ملائک بدن نکی پدیبان دہر دروازینا سلام علیکم بما صبرتم او ملائک بہتوئی مقولہ ادارہ سلامت یاری پتاسو پسبب داری چه تاسو صبر کڑو فنعم عقبتدار سلام لوی نعمت اغا سلامت یارا چه امنی او سلامت یاری دیا امت دا تراکائی دا پارا دیا امت دا خوشحالائی دا پارا رنبے بنیاد دا امن اغا سلامتیا دا امن دے چه امت کی امنی آئی کی خوشحالی که غربتی او عاجزی خوچے امنی نو سڑے خوشحالی نو کوٹی میں پاسے کٹا چولے یا پروانی پٹی کی کٹا چولے یا پروانی زمان بدے ملک کے پخوا منگا علکانو
نو پدے پټو کې بعد زمیندارو کټونه اچولیو لوټه به ځان سره د اوبو ایښې وه او په ګرمۍ کې بعد د شپې بهر ودو اوس څوک د یارې بهر نه وده کېږي الله دې زموږ ملک کې امن راولي سلام او امن دا لوی شی دی او بدامنی دا تباہی دا دا ارچا دا پارا دا دا ملا دا پارا ام تباہی دا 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 امی دا پارا ام تباہی دا حدیث کے راضی کنز العمال کے روایت دے چھے نبی علیہ السلام وی یو وقت بدا سے راشی چھے علماء بدا سے وجلشی کا قتل الکلاب لگس پیچھے وجلشی دا سے بے وجدی ان پائی کے وسطا علاج بیاسی نظاگی علاج ام خیلے سنجس پیسو گوجنی پروائی نہیں دغه سبو وجلشی داغی علاج بیا خیلے چھے علاج سوے نو علاج دادی سے حمقا زن ناپو جوڑ کا زن ناپو جوڑ دادی چھپا اقتدار کی گوٹن موہا بس خبر کار گوا مدرسہ درس بیان دخل کو اصلاح دا عقیدی او دا عمل مد دا کوا دا ستا کار دے او دا اقتدار کار اغیتا والا کا سوکی چکو لیشی دغو آیتا کو دا زما کار نوے کہ جنگ دے اغسطا کار دے کہ دا ملک دفاع دا اغسطا کار دے کہ اقتدار دے اغسطا کار دے ہاں دا زما ضرورتی ما توایا زبا دی مرستا کو خو اغسطا کار دے اغا زما کار ندے او دا اصول حضرت مجدد خپل کریو کلچ جہانگیر دربار کے سجدہ شورو شو آغتا نو حضرت مجدد دینی مسئلہ بیان کرا حضرت مجدد گرفتار کو او بجیل کے واچو دا حضرت مجدد مورید محبت خان دا پیخور گورنرو دا مسجد محبت خانی چی جوڑ کرده اگر دیز آئینا حملہ اکڑا او دا بنگال گورنر دا مورید اگر دالتنا حملہ اکڑا طاقت ہو جہانگیر گرفتار کو حضرت مجدد تا خبر راگے چھ بادشاہی گرفتار کستا موریدان و مملکت واغس حضرت مجدد دا جیل لخطولی کو یہ بادشاہ پریدئی دا فقیر دا سلطنت دفارن جنگی گی دا اقتدار نانما دا فقیر سلطنت لن جنگی گی او بادشاہ پریدئی و معافی تے ہوا رہی بادشاہ دا شپی خوبولی دا چھ نبی علیہ السلام و تبوتا چیچی چھ ما دا امت دورہ بے عالم تھا جیل کے چھوڑے بادشاہ پا منڈا منڈا دا گوالیار جیل ترا روان دے معافی تے غاڑی حضرت مجدد او اخبرا مسئلہ کورا دا خدای دینی خود اقتدار ناغستا تباہی دغا دا نراغا چستا کما ذمہ داری وغتا پری خدا او دا بل ذمہ دارای تا دلاس واچو نو بیا دغا شنو سلام علیکم بما صبرتم ملائک بول دوئی سلامتی آدی بتاسو تو سبب داری جو تاسو صبر کرے فنے موقبت دار نسخ استاد انجام دا آخرت اوار کسان چگئی ماتی احکام دا اللہ پس دکلا گوالینا ویقتون ما امر اللہ بیئیو صلاح او پری کئی آگا چھ حکم کردے اللہ پاگی باندد ادا کولو او فساد کئی بزمگا کے یفسدون فی الارض فساد کئی بزمگا کے اولائک لهم اللعنت ولهم سوء الدار دغا کسان جی لدے لعنت او دی لدے بد انجام اللہ وی پلانت بئی چھ فساد کئی اللہ وی بد انجام بئی چھ فساد کئی اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر بیا دلائل شروع کرل چھ رزق زور کوما اللہ فراخی رزق چالے چھ خوشی و ٹانگئی او خوشحال شو دی بجوند دنیا او ندے جوند دنیا پا مقابل دا آخرت کی مگر سکا
تو دنیا بے ویسے جوان دی دو ورځو جوان دی وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا او آیا کسان چی کفر کردے اولین نازلگی بدبانی او موجزات طرف درابت دنا ویا یکنن اللہ مہرد گمرائی ویو پاگا چابانی چی خوخیشی ویادی لے من انابو او توفیق ورگئی خبل طرف تا آگا چال چگرا گردی اللہ تا مہر چی اللہ وی دد عمل دو جنوی او ما ختم اللہ علا قلوبین کی تفصیل کرو یاد دے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ آگا کسان چاگئی ایمان راڑا و مطمئن شزرون ددائیو دا اللہ پا کتاب اللہ بذکر اللہ تطمئن القلوب خبردار پا کتاب دا اللہ مطمئن کی گی سونا ذکر دا قرآن نون دے حاضر ذکر مبارکن انزلناہو پا قرآن سڑا مطمئن کی گی خواہش دے چاہے طول دنیا بادشاہتونا سوکرا گئی یو درس دا قرآن تیرا ناجنیم خوشحالا من خبر کن دا بادشاہانو تختونو سرکل برابرو الذین آمنوا وعملوا صالحات آگا کسان چگئی ایمان راوڑے دے عمل کڑے نیک توبا لهم خوش خبری دی لرا وحسن معاب و خستان جام اچھا اللہ وی خوش خبری دی اللہ دین لوی مقام بل سیئے کذالک ارسلناک فی امتین دارنگ لے گلے منگا تالا امت کے جتیر شوی مخی دینا ٹول کی دے پارا چیل والے بدائی باندے آگا کتاب چوائی کردہ منگا تاتا تیرے پیغمبر را لے گلے قرآن و توایا وَهُمْ يَغْفُرُونَ بِالرَّحْمَانِ ادخال الہی او دائی کفر کئی بمہربان بادشاہ نو ہے دا اللہ دے مارب لا الہ الا ہو نیشتے آجت سرگون کے بغیر دے اللہ نا او پا دے اللہ باند زان سمارمو دے اللہ ترجو کم او کچر دا قرآن روان شی پا دے بانی غرونا یا ٹکڑی شی پا دے بانی اسمکا یا خبریو کی پا دے بانی مڑی نو بیان دے نمانی کمڑی را پاسی وی دا قرآن اشتہاد ہے بیان دے نمانی بل اللہ الامر جمعیہ بلکہ اللہ لدے اختیار ٹول افلم یاس الذین آمنوا اللہ یشاء اللہ لہدى الناس جمعیہ آئین دی پوشوی آگا سان جگئی ایمان راوڑے دے کہ خواہ دا اللہ پزور بانی ایمان نو توفیق بے ورکڑے و خلقو ٹولو لا ہمیشہ بھئی آگا سان چی کفر کڑے چراسی بدئی تا پا سبب داغا چدئی کڑی دی عذاب یا بو آتیشی نزدے دا کورنو دیتا تردے بوئی چراشی وعد دا اللہ یقین اللہ خلاف نگئی دا وعدی اس تسلی پتائی سرا ٹوکے شویان بیاو پورستان مخی پیغمبر خفکی گا ماں کدائی تاپور مسخری اور ٹوکی گئی نو کئی دی کا نداخو مخیم شوی دی تاکیق ذرا ٹوکی شوی انبیاء پورستان مخی نو ما مولا تورگا کسان لچ کفر کڑے ہو بیا میونی ون سنگا وزاب افمن وقائم علا کل نفس بیا دلیلو آیا غزات چاگا نگاہ باندے پار نفس باندی اولاد دے پار نفس پارا باندی چکئیو نو آگا آگا سوک برابر دے چاگا دیستان خبر نا وجعلو للہ شرکا اگردول دی اللہ لرئی صداران ویا تاسو اللہ نمونک دی دا آلیہو تاسو تا آلیہوے لیدی یا خبرو یا اللہ لرا پاگا چھ پتے نشتے اللہ تا اخکتا ام بظاہر من القول یا بظاہری وینا باندے اصل اخلی خبری کوئی بلکہ خیستہ شہد کافران تو تدبیر دائیو او بند شوی دی اللہ رضا اللہ نا او آغا سوگا چھ محمد گمرائی ہوئی اللہ پاگو نبی اغلال اللہ خودون کے او دائی دے پارا عذاب دے بجوان دنیا کے
او عذاب دا آخرت دیر سخت دے وما لهم من اللہ من واق او نبی دی لرا طرف دا اللہ نسوک بچ کے ان کے اس بشارت او زیر ورکی مثل الجنت اللہ دی مثال دی جنت آگا چوا دے کلش متقیان سرا بھئی عباد اللہ دے دو ندارین والی آگا والی سورہ محمد آیت نمبر 15 کی خی چابا دو گبینی دو پھائیو بئی دو بو بئی دو شادو بئی اکلوا دائمون میوے داغی بئی ہمیشہ او سوری دو دے او داغی انجام داغ کسانو چگیو یاری دل دا اللہ نا او انجام ناکار بئی دو کافرانو اور انجام دا کافرانو بئی اور آغا کسان جو ورکڑے منگا دی لرفان دا کتاب یفرون بما انزل الیک خوشحالی حاصلی پاچرالی گل شیطاتا اللہ وی چھتا تا قرآن ناغلے پڑے دیر خوشحالی اور بازی ڈالنا رسول چے انکار کئی بازی ڈالنا رسول چے انکار کئی دے بازینا وَيَا إِنَّمَا أُمِرْتُ بے شک ما توقم شوے دے نعرہ رسالت نعرہ رسالت صدا دا خبرہ انما امرتو بے شک ما توقم شوے دے چیز عبادت حکم دا اللہ او شریک نگرزم دا اللہ سرس شے دے اللہ ترا غوار مخلوقات او دے اللہ ترجو کم دا بستا اعلانی الیہ ادو و الیہ مآب وَكَذَلِكَ أَنزَلْنَا حُكْمًا عَرَبِيًّا او دارنگ ذالک لے منگا دے دارا حکمن ڈک دے حکمتنا عربیاً بواضح جب باندے وَلَنِ اتَّبَعْتَ أَهْوَاءَهُمْ او گتتا بیشوید دے خیالاتو پس داغینا چرائتا تا علم پیغمبر پاکتا ہوئی کدو دائی خیالاتو پس لارے مالک من اللہ من ولی ولا واقع نبی تعالی رائے طرف دا اللہ نسوک دوست اور نسوک بچ کر ان کے ہے کدو دائی خیال پس روان شو حق دے پرے خدا نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ خدای ملا نہ وصال سنم وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ او تائی سر لیکلی منگا استازی مخستانا او گردوی منگای لربی بیانی و اولاد نو کدائی وی داسن پیغمبر دے دو خزان او دو بچی دی ایلو من اللہ ورکڑیو یا خواگی او پیرو نو زنانا تلو یا پیر سیب کرا یا وڑو کے راگی یا زنانا تپوسو کوئی دا سوکتے نا بلے وطا دا دے پیر سیب جیے دے وخوری پیر سے بھوندا کار گئی ہے پیر سے بھونزی ہے دیوئی دا پیر دا ملا وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلًا مِّن قَبْلِكَ وَجَعَلْنَا لَهُمْ أَزْوَاجًا وَذُرِّيَّةً او گرزولی من دی لربی بیانی اولاد وَمَا كَانَ لِلرَّسُولِ أَن يَأْتِيَ بِآيَاتٍ او نشتر اختیار یو پیغمبر اللہ شرات لو کی بموج زبان دے مگر پہ اجازت دا اللہ لکل اجل کتاب دا پارا دار یو نیٹی یو وقت مقرر دے یمہ اللہ ما یشاء و یثبت لرکی اللہ گا چھ خوشی دا اللہ دا شبہات شرکیاونا اگا شبہات شرکیہ دا سڑی دا سرنا اللہ لرکی و یثبت اوکلا گئی اللہ توحید لرا پسود معاہد کے امام غزالی المستشفیٰ کے معنی کئی یمو اللہ من شبہات شرکیہ ویثبت او مضبوطی توحید لرا پسود معاہد کے وَإِنَّهُمُ الْكِتَابُ او اللہ سغد اصل کتاب وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِينَ يَدُوهُمْ او یابو خومنگتاتا بعض عذاب چیرو من دی داغینا یا ببوزو تالرا فَإِنَّمَا عَلَيْكَ الْبَلَاغُ بِشَكَا بَتَعْدِ رَسَوَلَ او بمنگ حساب کتاب اولم يروا أننا نأتي الأرض ننقصها من أطرافها بیا دلیل دلائل دا اول شروع کریو اول قسم دلو خالق لکل شئن واللہ پیدا گونگدار سے یو اللہ
الله الذي رفع السماوات بغير عمد ترونها. اول ندویم آیاتو خالق لکل شین واللہ پیدا گونگی دار سے یو اللہ. نو دلائل ذکر کر بر آسمانی نتاو گورا دا بیستن و آسمان چاو درو لے دے دا آغازین ابن عمر بن رفیل ویلیو وانت اللذی من فضل من و رحمت باستا الہ موسیٰ رسولا منادیا. واللہ تا موسیٰ علیہ السلام تا استازے لے گا فقلت له فذهبوا وهارون فدوا الى الله فرعون الذي كان باغيا. تاوی تورور دلار شئی فرعون باغی تا مسئلہ بیان کئی وقولا لول انت سویت هذه بلاوتدنا تتقلت کما ہیا. ورطوائی دا بیستنو چھت دا تاو درولے وقولا لول انت سویت وسطها منیرا اذام جنت الليل هادیا. ورطوائی دا تورش پاکی دا کل اسم میں تا پیدا کردہ چارنا گرنی کئی وقولا له من ينبت الحب في الثرى فيصبح منه فقولا له من يخرج الشمس ضوءة فيصبح ما مسد من الارض ضاحيا. ورطوائی دا انور تراخی جے چپاہی باندی رد روخانہ کے وقولا له من ينبت الحب في الثرى وفي ذاك آیات لمن كان واغیا. ورطوائی دے ون پدے سرونو کدا میوے تا پیدا کے یو ذات سے چاگا پیدا کئی. علامہ اقبالم دے نقشہ بالی جبریل کی پیش کئی پالتا ہے بیج کو مٹی کی تاریکی میں کون دریاؤں کی موجوں سے اٹھاتا ہے صحاب کون لایا کھینچ کر پچم سے بادے سازگار خاکی کس کے کس کائی نور آفتاب. دا نور دا چا دے دا خور دا چا دا کس نے بردی موتیوں سے خوشے گندم کی جیب موسموں کو کس نے سکلائی خوئی انقلاب. دا غنمو دا جیبونا چا دا ملغلرو نے ڈکڑی دارنگی دلتے وہی ہے خالق لکل شین واللہ وبر آسمان تو گورا دا بیستن آسمان چاو دولے دے نبیاوی وهو الذي مد الارض وجعل فيها رواسي وانهارا وكتو گورا دا زمکد اللہ چاوڑو لدا ودالا سکے وجعل فيها رواسي مخام غرون تو گورا ندار اللہ چا پیدا کری ودالا سے وانہارا کتا بدرائی تو گورا ولو تو گورا دا اللہ چا روانی کری ودالا سے وجعل فيها زوجين اثنين جوڑے جوڑے میوے دلہ پیدا کری ودالا سے وفی الارض قطعهم متجاورات زمگا کی جدا جدا ونڈونے پیدا کری نو چرتا گنے کی گیا چرتا گنمو جوار چرتا کی مڑا کی گیا چرتا کی مالتا دا انقلاب چارا استے ہوئے ودالا سے وجنات من آناب باغونے در لدہ انگورو پیدا کری انگور تاو گورا سرخ کلے گوڑے آئی کے در لخوگے باچولی ودالا سے وزرن و نخیلن داشنشن واخو گورا چھتا تا گڑا گئی داو لچاکڑی ودالا سے ونخیلن کجوری در لپیدا کری داور لچاکڑی چھتا دلائل ذکر کر خالق لکل شین واللہ. ندویم قسم دلائل اللہ یعلم ما تحمل کل انثى وما تغیض الارحام. ودالا سے بگیڑا کے دہر زنانا کنرد گمادا اللہ وی پہر سے پویا زیم او بعد لگی مندی پیدا کیے بعد ڈیرے حضرت عمر تا یو سڑے راگے ورتے وی زدو کالا دا کلی نبارو ما دا کورنا مسافرو ما او زرالم زما دا خزی حمل دے پگیڑا بچے دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ورطوی
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ورطوی رجمی کئی ذکر چه 2 کالا خاوندنو خودی پر بد عمل کری وی رجمی کئی حضرت معاذ ابن جبل اڈارو رضی اللہ تعالیٰ عنہ ورطوی نا وینیش رجم کولے دا ورو کے چه پیداشی بیا بگورو حضرت عمر وی دیر خدا سراز بعد اگا ورو کے پیداشو نو چه پیداشو نو اگا گرزیدو دا پیداش سراغا با گرزیدو شو نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنوی لولا معاذ اللہ لگا عمر که معاذ نوے نو شیر آو لگیل نو دا مقولای بدل اکڑا اوغیتی نجوڑا کا لولا علی اللہ لگا عمر دا لولا علی اللہ لگا عمر نے لولا معاذ اللہ لگا عمر اول قسم دلائل ذکر کر گما دا پہاڑ سے پویا زیم ندرین قسم دل ذکر کر لہو معاقبات من بین یادے و من خلفے خاص دے اللہ لا بلند رشتیا لہو دعوت الحق لا الہ الا ہو لا الہ الا ہو یو اللہ لبلند مناسب دا بغیر دا اللہ نبل حاجت روانشتا او داغی مثال پیش کو چه غیر اللہ را مدد کئی داس دے اللہ کباست کا فیل الماء چه بل چاہتا چگوئی بابا تا چگوئی داس دے لگد دریا پغاڑا ناس او لاسی دکڑی دی چگوئی وو بورا شئی وو بورا شئی و برات لیشی وما دعاء الكافرین الا فی ضلال او ندا چغد کافرانو مگر گمرائی کی نو بیائی مثال دا مسئلے ذکر گا انزل من السماء ماء وزان باران دا رحمت جوڑ کا لال شپوتن باندے وریگا خلق تو ہی تراؤ بلا اول بخڑے برازی زگون برازی ماران برازی او بیا بسر پاتی کی گئی اس پینیو با ستا بیان با پاتی شی او خلق با اللہ دڑے با پاس زائدر کی خود مسئلہ بیان کا دا کندو زویا سخو بویا کنا تکلیف تا زانو نسا وقد مگر اللذین من قبلهم کستا خلاف بندوبستون کئی پروام کو نو بیائی دلیل ذکر کو اولم یراؤنو آدینو گوری منگرات لگو زمگتا کموید گیر چا پیرنا موحیدین پیدا کرو او اللہ بفیصلہ کئی لا موقب لحکم نشتے رسل کون کے حکم دا اللہ لا او دا اللہ دا ذری صاحب والا تسلی مبلغتا وگستا خلاف دی تدبیرونا کئی تاوجنی پروام کو وقت مکر اللذین من قبلهم تاکی سر تدبیر کڑوا کسان چمک کے دینو نو اللہ لدے اختیار تدبیر ٹول پولی گیا اللہ پاک باندی چکئی ہر یو نفس وسیعلم الکفار او زردے چپو بشی کافر چچال دے انجام دا آخرت وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا او آیا گسان چھ کفر کرے لست مرسلا نیت لے گلے شوئے ستاد رسالت نبا انکار کئی دی کنا قُلْ كَفَى بِاللَّهِ شَهِيدًا بَيْنِي وَبَيْنَكُمْ تا تباوی مڑا تاڑو ملانے زمان بکلی کلونی ملیان شتے قل کفا باللہ شہیدن بینی و بینکم وہی کافی دے اللہ گواب من زمان من استاسو کے ما کو بیان درتاو کو ما درتا مسئلہ رسولہ ومن اندو علم الكتاب او آغا سوگو چاگا سغد علم کتاب مرا جبریل امین یا مراد تینا علم قرآن ومن اندو علم الكتاب آغا سوگ چاگا سغد علم کتاب سورت کے ادلہ ذکر کول پہ اسمات توحید اول کے سمت اللہ خالق لکل شین هو اللہ دین کے سمت اللہ عالم بکل شین هو اللہ
دریم قسم دلہ حافظ لکل شین هو اللہ سالورم قسم دلہ متصرف فی کل شین هو اللہ پینزم قسم دلہ طول اللہ تدی محتاج نو مسئلے بتفریق لہو دعوت الحق خاص دے اللہ لا بلند رشتیا نو دے کرامدد مسئلے بتفریق لا الہ الا ہو لا الہ الا ہو چھ بیدا اللہ نبل حاجت روانشتا اور بیائی مثال پیش کر آگے اور استاد مسئلی مثال پیش کر نو بیائی دلائل شروع کر دہار چاہے مرزاق رزق زور گمی اب ستو رزق فراخو موزو تنگو ما اور بیا تسلائی ظلم تنگو دا اللہ دین بیانوا اللہ بدے امداد کئیو جنی رضا بس بدے اکتفاق بیا چوٹی دا بانگوائی و موسکو بیا